here, inside. This is fibrous. If I remove right here, okay. The fibrous part. Yes, this is serous inside. This is epicardium. Epicardium, yeah. The one, yes, the visceral one of the serous pericardium. Sometimes you can see some blood vessels out inside it. Okay. I told you it is very adherent, yani strictly attached, except at the vessel. Okay. There's nothing more special here. Something, first do this, otherwise you will confuse. Okay? Make it like this. This is the position which I take, anatomical position of the heart. Okay? Like this. Now, start describing, this is right atrium, all. Right atrium. Doctor, why your right atrium becomes as the my left? Because it is my atrium, yeah. Okay, this is my atrium. If I make it like this, then it's difficult to see. So here, this is the right atrium. Okay, it has one opening. This one, inferior vena cava. And this one, superior. Superior vena cava, inferior. Go, make the blood, bring the blood inside the right atrial cavity. Okay. Then here is the auricle. What is auricle? Like ear. If we have a cavity like this, the margin of the cavity, without a cavity, this part is the auricle, protruded part. One here, right auricle, one here, left auricle. This even looks like ear. Okay, this even looks like. This all is right atrium. This is left atrium. Okay, how you find left atrium with four veins? 1, 2, 3, 4. They are red because they are pulmonary, and they have, yes, they have two left, two right. Yes, two right, two left. Right upper, right lower, similarly left upper, left. Okay. So right atrium, left atrium. Inferior vena cava, superior vena cava. Good. This is draining into superior vena cava. This is again going to superior vena cava. Wait for them in your lectures, no problem. Here is auricle. Shiva, please. Here is right auricle. Here is right atrium. Here is left auricle. Here is left atrium. This is aorta. Aorta. This is the ascending part. This is the arch causing descending, and its branches from the arch. This is pulmonary trunk. It will divide into. It will divide into right and left pulmonary artery. Okay. Why artery? Because away from the heart. Yes. Yes. From the heart. This is atrioventricular groove. Atrioventricular groove. Where the from? This part. Atrioventricular groove. Mm-hmm. Then there is interventricular groove. Mm-hmm. Anteriorly and posteriorly. Okay. Apex. Base. Okay. This is coronary vessels. This is right coronary artery. This is left coronary artery. This is starting from aorta. If I remove this, I will see the artery from the aorta. Yes, again from the aorta. Because this is blood, this is fresh blood here and fresh blood. This is behind this pulmonary nerve. Both come from the ascending aorta, the left and the right. Yes, so right coronary, left coronary. Right coronary, left coronary. Okay, then it's branches. No problem. Left coronary, it's branches. Okay. Similarly here, what? Aorta? Ascending aorta. Ascending here. Arch. With branches. Branches. Okay. Here superior vena cava. Inferior vena cava. And this inferior vena cava. This is right atrium cavity. This is the pulmonary? Wait.
This is auricle. This is atrium. This is auricle. This is atrium. This is auricle. Okay. See here. Apex and base of the heart. This is right coronary. Left. Here is the left coronary after this. Yeah, if I remove this, see inside, see, it, you can find it coming so what's from. This? This, this is pulmonary trunk. Pulmonary trunk. Beneath the right. Yes. Mm. And here is, this is right atrium, the superior inferior vena cava. And this is left atrium cut with veins. Mm. Two veins here, two here, they've cut and made two. Khalas. Next group. That's it? I have a bad throat, I cannot speak much. شباب شباب عندكم بس This is when we remove the lung from here and lung from here. This is the middle part, it's called mediastinum. Okay. In the mediastinum there is pericardial cavity or pericardium with its contents. This is the diaphragm. Okay, this is the diaphragm. This is liver, kidney. Okay? This is the fibrous pericardium, like this. If I open it, you see very shiny, glistening epicardium. Yes, okay? Epicardium is like, this is heart, and this is epicardium like sitting on it. But the blood vessels should pass like this. You can see here. You can see here. The coronary vessels. Okay? If I try to remove the fibrous from serous, I can. But serous from here, I cannot. Okay? Okay. See this first. This is the position. Okay? Now, this is the right atrium. All this. This is the left atrium. Interatrial groove. Groove between the two atria. Here and here. Okay. Inferior vena cava? Superior vena cava. Pulmonary, yes. Pulmonary veins, 4. 1, 2, 3. Okay. In the opening in the right atria. Aorta. Ascending aorta. Arch of aorta. With its branches. Don't go for branches now. You have another lecture and blah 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 many things. Don't worry. And the branches. Okay. This is pulmonary trunk. It will divide into four. One lung here, one lung here. See. Dividing. Okay, pulmonary artery right and left. Huh. Because the lung is here and suddenly it divides into mouth. No problem. This is right atrium, this is auricle. This is atrium, this is auricle. Okay. Auricle is the structure without the cavity. Okay. Fusion of the two. Yes, fusion of the two wall-like areas here, for example. Okay. Doctor, but it's formed of bactinate muscle. Yes. If I cut and open and see that. Yes, I'm correct. This is atrium, interatrial groove. Then between the atria and ventricle is the atrioventricular groove. Here and here. Coronary sulcus. Coronary sulcus, same name for it. Here is the coronary groove. This is right coronary artery in the groove. This is left coronary artery in the groove. The left is coming from aorta. If I remove this, see inside it must be mujud. Okay. Here is the apex. This is the base of the heart. And, okay. Doctor, here, red one. This one? Aorta. Ascending or ascending or just aorta? This is ascending part. This is arch. Arch, yani os. Mm-hmm. And after this, go down. Descending part. Okay. This is the position, anatomical. Epicardium may be mojood. Epicardium, because the blood vessels are covered. Yeah. Okay. Superior vena cava. Inferior vena cava. Inside is the right atrium. This is right atrium. Right auricle. Good. This is left atrium. This one.
his left atrium with extra cut so that we cannot find very nicely. However, we can see interatrial groove. Interatrial groove. The groove between the two. Aorta. Ascending. Arch. And after descending. With its three branches. Branches arising from the arch. This branch is arising from right coronary from ascending. Similarly, left coronary, if I found, I will reach here. It's again arising from. It's again arising from the ascending. Okay. Right auricle. Transverse side. Right auricle. Yes. Where? Left. Left auricle. This. Because this will is a continuation. We have to move to show you the interior. Okay. The sinus. Transverse sinuses. Sinuses we inside cannot see. Inside. Until, no, not inside. Pericardial sinus. With the fibrous layer and. When the fibrous and the other layer. It's right. Even, yes, they say it is here. But we cannot have. No. Posterior, transverse and but we cannot go posteriorly and we cannot see. No, I have seen all the models, all things, sinuses, I cannot show. Not even. There's no covering yet. It must have a covering. Yes. There's no covering. Okay, Dr. Nader will come. مش عايز اسمع صوت واحد ماشي دلوقتي يا اولاد هوريك على الموديل الاول وهنشوف على كله يبقى انت عارف ايه اللي بيتسال وايه اللي بيحصل زي ما كان الدكتور بقول لك يا ابني ده ارجع ورا شويه انت جنبي عشان غيرك يشوف دلوقتي يا اولاد لو انا جيت في الامتحان وشاورت على الجزء ده انه جزء من الهارت ده يا اولاد رايت مش كده؟ ممكن ترجع ورا شوية؟ ده مين يا ولاد؟ الرايت اتري خلاص؟ ده الرايت اتري طب الحتة اللي طالعة منه اللي عاملة زي الودان دي وراك كويس قوي ايه الفيسل دي يا ولاد اللي قدامنا دي؟ سبيريا فينك لو نستهلوش ادينا بنراجعه كمان للتاني وده اللي تحت ده مين؟ فيرو كويس قوي لو فتحنا من جوه يا ولاد شايفين كده معايا؟ شايفين المنظر؟ ايه اللي قدامكم ده يا ولاد اللي عامل بالعرض اللي عامل زي اسنان المشط ده يا ولاد سميناه بكتينيت مصر يبقى ده مين يا ولاد؟ بكتينيت مصر مش كده واضحه؟ ده البكتينيت مصر ده في الانتيريور بارت ولا البوستيريور بارت؟ انتيريور بارت لو جه سال هنا في الامتحان هتقول له الانتيريور بارت او بكتينيت مصر انتيريور بارت منقسم بكتينيت مصر اسال لك الامبريولوجيكال اورجن زي ما انا قلت لكم فوق هتقول لي كلمه واحده رايت اتريوم بروبر خلاص؟ بعد كده واحد يقول له دكتور طيب احنا في عندنا طبعا هي مش طبعا كموديل مش واضحه قوي في هنا اولاد زي بنسموها ايه فصه دلوقتي الحته دي ده ماسكولار ريدج اللي هي بنسميها كريستا تيرمينالس هتفصل لك اللي هو الرف عن مين اولاد على السموس يبقى دي كريستا تيرمينالس المفروض قصادها من بره طبعا ده موديل يبقى سالتس انما احنا يهمنا الكريستا اظن باينه خالص العرف اللي قدامي ده نسميه اولاد كريستا تيرمينالس اللي هتفصل لك الانتيريور راف بارت عن البوستيريور ايه يا اولاد؟ سموث بارت. ده اللي هو مين يا اولاد؟ كريستا تيرمينال. واضح؟ اظن السموث بارت ورا واضح جدا. هسالك في الامتحان ايه الامبريولوجيكال اورجنت؟ هتقول لي البوستيريور سموث بارت اوف ذا رايت اتريوم. بوستيريور سموث بارت اوف ذا رايت اتريوم. بوستيريور ده واضح انه سموث ولا مش واضح؟ في فرق بين ده وبين ده ولا لا يا اولاد؟ البوستيريو سموث بارت حتى فاكر انا قلت البوستيريو سموث بارت الامبريولوجيكال اورجن بتاعها هيبقى ايه؟ ايه؟ ها؟ رايت هارت رايت هارت اوف ساينس فينوس ده اللي بيجي في الامتحان يا اولاد ده اللي بيجي انا عايزكم تعرفوا الكلام ده لما تذاكروه طبعا انتوا لسه ما ذاكرتوش ده اللي بيجي في الامتحان يبقى ده يا الامبريولوجيكال اورجن بتاع ده يا بتاع ده لو سالت البكتينيت ماسل دي ايه الفانكشن بتاعتها؟ تمنع الاوفر ديستنشن اوف ذا رايت اتريوم صح؟ كلام واضح. طيب شايفين اظن الفصه اوفاليس اوضح من كده ايه؟ مش يعني ايه باينه قوي وشايفين المارجن بتاعتها يا اولاد؟ فصه اوفاليس والمارجن بتاعتها ده مين يا اولاد؟ الفصه اوفاليس وده مين يا اولاد؟ المارجن ده اظن الفصه اوفاليس ومين ده يا اولاد؟ المارجن ها ده الفصه اوفاليس وده مين يا اولاد؟ فين المارجن بتاعتها؟ شاوروا لي عليها كده
ايوه شارب دي. فين الفوسة وفالس اولاد اهي؟ حدش هيقول لي كده على المارجن بتاعتها الليمبس؟ اشربوا اهي الشارب دي. يبقى انا عندي هنا دي الفوسة اوفالس وده اولاد المارجن اللي هي الايه؟ الشارب اللي هي الليمبس. دي الفوسة اوفالس يا اولاد واضح شايفينها ولا مش شايفينها؟ شايفينها يا اولاد؟ شايفينها كلنا؟ اظن واضحه جدا. هوري الكل اهو. والمارجن بتاعتها اولاد دي اسمها الليمبس. ولو سالت في الامتحان ايه الامبريولوجيكال اوريجن بتاع الفوسة اوفالس والليمبس اللي هي المارجن ده اللي بيجي في الامتحان مش هنخترع هو ده اللي بيجي بقوله. خلاص يا اولاد؟ طب انا دلوقتي انا دخلت ايه؟ دي الحاجات اللي هي واضحه واظن انا قلت ده مين يا اولاد؟ انكيلو فينا كافا وده مين يا اولاد؟ كويس قوي. في فتحه هنا يا اولاد طبعا ده الترايكاسبيد فالف لو شلنا ده بص كده يا اولاد انا مدخل من الصمامه اهو ده الترايكاسبيد فالف بين الرايت اتريم والرايت ايه يا اولاد؟ واضح معايا؟ طيب في واحد يقول لي يا دكتور انا شايف في فتحه جنبيها شايفين الفتحه دي؟ بنسال عليه الفتحه دي بتاعت الكوروناري ساينس. الفتحه دي يا اولاد بتاعت الكوروناري ساينس. الفتحه اللي عندي دي بتاعت الكوروناري ساينس. الفتحه اظن بلف على الكل اهو. الفتحه دي بتاعت مين يا اولاد؟ كوروناري ساينس. الفتحه دي بتاعت مين؟ كوروناري ساينس. الفتحه دي بتاعت مين يا اولاد؟ كوروناري ساينس. الفتحه دي بتاعت مين؟ كوروناري ساينس. كوروناري ساينس ده يا اولاد فين كبير بصوا اهو ورا اهو لسه انتوا ما خدتوهوش. ده كوروناري ساينس فين كبير ورا بتجمع فيه الفينز بتاعت الهارت وبعدين تروح فتحه من الفتحه دي في الرايت اتريوم. شايفين يا اولاد ده كوروناري ساينس الفين الكبير ده. ده لسه ما خدتوهوش. ده بيجي في الامتحان كتير ويقول لك ايه التريبيوترز بتاعك؟ جريت كاردياك فين سمول كاردياك فين مش عارف ايه كاردياك فين ما تاخدوها يعني. وفتحته اللي انا وريتها لكم دي اظن الرايت اتريوم في حاجه صعبه يا اولاد. يبقى ممكن ايه اللي هتسال هنا؟ نمره واحد انتيريو راف بارت والفانكشن او الاوريجن امبريولوجيكال. نمرة اثنين البوستيريو سموث بارت والامبريولوجيكال ايه؟ اوريجن. الفوسة اوفالس والاوريجن والليمبس او المارجن وايه؟ والاوريجن. مش كده يا اولاد؟ والاوبننج. والاوبننج ممكن اقول لك ايه ده الرايت اتريوم؟ اقول لك قول لي 3 اوبننجز فيه. سوبر فينا كافا انفيرو فينا كافا انتيرو كاردياك فين زي ما احنا بقى سمعناهم كده خلاص؟ دي الاسئله اللي بتيجي ولو ذاكرتها مفيش حاجه تعدي منكم باذن الله. خلاص؟ احنا كده يا اولاد فتحنا رحنا فاتحين هنا الاول قبل ما اعملها كده. بص كده يا اولاد مين شاطر معايا يقول لي ايه الجروف ده اسمه ايه ده؟ انتيريور انترفيو. لازم اقول لك في الامتحان يا الانتيريور يا مين يا اولاد؟ يا البوستيريور. لازم هيجي لك واحد منهم يا الانتيريور يا البوستيريور واقول لك ايه اللي ماشي فيه. انتيريور انترفيتريكولار ارتري مش عارف الجريت كاردياك فين بوستيريور انترفيتريكولار ارتري والميدل كاردياك فين تذاكروهم كويس جدا. خلاص؟ طب مين يقول لي ايه الجزء ده؟ ايبكس. ده الايبكس مش كده يا اولاد؟ هسالك على السيرفس اناتوم بتاعه مش كده؟ اني تشامبر اللي عاملاه؟ ده اللي بيتسال في الامتحان. طيب لما نيجي بقى يا اولاد كده نفتح. طب قبل ما نفتح دي يا اولاد بصوا هنا طبعا شايفين ده التشامبر دي يا اولاد الليفت اتريوم صح؟ اعرفها ازاي؟ فيها اربعه بالمونري فينز اثنين واثنين. طب هو ليه عاملهم في المودل هنا بالاحمر يا اولاد؟ عشان بينقلوا اكسجينيتد بلاد انما هو المفروض يبقى ازرق مش كده؟ لما افتحها من جوه اولاد تلاقي كلها سموث كلها سموث وقلت الامبريولوجي كل الليفت اتريوم سموث ما عدا مين ودان ما عدا الودان بتاعه دي. الودن دي يعني ايه يا اولاد؟ ليفت اوريكل اظن واضح. الودان دي يا اولاد اللي هي مين؟ ليفت اوريكل. الودان دي هي مين يا اولاد؟ ليفت اوريكل. ودي اللي عاملها بكتينيت ماسل بارت. طب مين شاطر فاكر يقول لي السموث بارت ده؟ هسالك في الامتحان ايه الامبريولوجيكال اوريجن؟ شايفين البالمونري فينز دي كان واحد ثم اثنين ثم اربعه يمص واحد ويمص اثنين لغايه ما يجي الاربعه يبقى ابزوربت بارتس اوف ايه يا اولاد؟ البالمونري فينز. انا بديك الاسئله ومش هيطلع عنها الامتحان مش بقول لك هنختار من الحاجات دي. اللي هيذاكر الكلام ده هيلاقي نفسه ماشي كويس جدا اظن الحاجه واضحه وسهله. خلاص طبعا لازم اجيب لك عينه حاجه واضحه. لو العينه مش واضحه في الكاديفيريك او البلاستينيدد هجيبها لك على موديل لو واضحه خلاص. خلاص كده طيب اظن كده سهله. واحد يقول لي طب يا دكتور بقى والفالف ده اقول له هنشيل دي ثاني كده. شايفين هنا بقى اولاد اللي هو الميترال مش كده؟ ده الميترال بين الليفت اتريوم والليفت ايه؟ فينتريكل. ده الليفت اتريوم والليفت فينتريكل وهنا اولاد الترايكاسبيد اللي هو بين الرايت ايه؟ اتريوم والرايت ايه؟ فينتريكل. خلاص؟ واحد يقول لي يا دكتور طب خش لنا بقى. واحد يقول لي ايه ده؟ ايه ده يا دكتور ده؟ ايه ده؟ سبتم. ها؟ ايه ده اولاد اللي انا بخبط عليه ده؟ انتر فينتريكل. انتر فينتريكولار سبتم. مش فاصل لك الرايت فينتريكل عن الليفت فينتريكل؟ يبقى ده مين يا اولاد؟ انتر فينتريكولار سبتم. واحد يقول لي بيجي في الامتحان يا دكتور عليه الاجزاء.
هتقول لي اللور بارت واللارجر بارت التلتين ماسكولر والابر بارت ممبرينس. طب ايه السؤال الثاني اللي يجي يا دكتور؟ هو البلاد سبلاي. تقول لي الانتيريور تو سيرد بالانتيريور انتر فنتريكولار ارتري والبوستيريور وان سيرد بوستيريور انتر فنتريكولار ارتري. اصل ان الكلام سهل وواضح ونعرف نعمل ازاي. خلاص كده يا اولاد؟ يبقى ده مين يا اولاد؟ الانتر فنتريكولار ايه يا اولاد؟ سيبتم. في فرق بين السيبتم وفي فرق بين الجروف. جروف ده من بره، انما السيبتم بين الرايت فنتريكل والايه؟ والليفت فنتريكل. خلاص كده يا اولاد؟ واحد شاطر يقول لي طب يا دكتور ده كده كويس قوي، ايه دكتور المسلز اللي في الهول بتاعت الفنتريكل سواء الرايت او الليفت؟ سيبتم. سيبتم عامله زي الشبكه. ترابيكولي كارني. دي اسمها ايه يا اولاد؟ ترابيكولي كارني ماسل. اسمها ايه يا اولاد؟ اظن مش هتلاقي احسن من كده. ترابيكولي كارني ماسل. يبقى دي مين يا اولاد؟ ترابيكولي كارني ماسل. واضحه ولا مش واضحه؟ واضحه. طيب واحد يقول له دكتور طب ما انت قلت لنا في بقى عامل زي الباراشوت راجل وحبال وكظب مش كده؟ اقول له حاضر نوريهم لك. لو جينا في الرايت اولاد الاول على الوضع ده وانتم مين شاطر يقول لي؟ شايفين الهول ده وشايفين الهول ده؟ مين اولاد الرايت ومين الليفت فنتركل؟ ده الرايت ولا الليفت ده؟ ده الرايت. سمي السمك. ايوه شوف السمك. شايفين السمك؟ شايفين السمك؟ الاول ده اول فرق. شايفين السكنس هنا اولاد والسكنس هنا؟ اظن فارق ايه؟ الليفت من الرايت. شايفين اولاد؟ مين الليفت ده ولا ده؟ برافو عليكم. مين الليفت اولاد ده ولا ده؟ اظن الفرق واضح. مين الليفت يا شباب ده ولا ده؟ ها؟ ده. خلاص؟ كويس قوي. تاني حاجه شايفين اولاد السبتم مايل ايه؟ يمه اليمين. عشان كده لو انا خدت سيكشن هنا هيبان ايه؟ سيركلر. وشوف ده هيبان ايه يا اولاد؟ الكلام ده لسه عارفينه. شوف هنا عشان مدفوع كده اولاد بوجد يبقى ده لو اخدنا سيكشن يبقى سيركلر وهنا يبقى ايه يا اولاد؟ تمام قوي. واحد يقول لي يا دكتور ما توريني بقى البابيلاري ماسل بتجيبها انا اقول له اه. بص يا اولاد ده السبتم. ها مش ده السبتم؟ يبقى الماسل اللي ماسكه فيه تبقى ان واحده سبتال. ما سبتال ما هي بابيلاري صح؟ اه بس اسمها ايه؟ سبتال. واللي قدام دي تبقى مين يا اولاد؟ انتيريور. واللي ورا تبقى مين؟ بوستيريور. تاني يا اولاد دي يا اولاد نسميها ايه؟ سبتال ولا انتيريور ولا بوستيريور؟ سبتال. دي مين يا اولاد؟ سبتال. ليه سبتال؟ ماسكه في السبتال. طب دي يا اولاد مين؟ انتيريور. هنوري الكل. وفي واحده خلفها ورا تبقى مين؟ بوستيريور. بصوا هنا معايا يا اولاد دي تسموها ايه؟ سبتال ولا انتيريور ولا بوستيريور؟ سبتال. ودي مين يا اولاد؟ انتيريور. واللي في الخلف؟ بوستيريور. تاني يا اولاد ده مين يا اولاد؟ سبتال. وده مين يا اولاد؟ انتيريور. واللي ورا تبقى مين؟ بوستيريور. ده مين يا اولاد اللي ماسك في السبتم يبقى مين؟ ها؟ ماسك ده يا اولاد يبقى مين؟ كوردة تندين. دي في الامتحان اظن هنتلخبط فيها دي؟ كوردة تندين. ده مين يا اولاد؟ كوردا تنديني. واضحه ولا مش واضحه؟ واضحه. كوردا تنديني واضحه؟ واضحه. ها شايفين الكوردا تنديني يا اولاد؟ شايفينها يا شباب؟ انا عايز كله يشوف. انا عمال بلف اهو عشان كله يشوف. خلاص؟ اخر بقى يا اولاد حاجه البيضه اللي فوق دي بقى يا اولاد اللي هي مين يا اولاد؟ قصب. القصب اللي ماسكه في الانتيرو بابيلر تبقى انتيرو، اللي ماسكه في السبتال تبقى ايه؟ سبتال. واللي ماسكه ورا تبقى بوستيرو. عامه ده يا اولاد بقى مين شاطر يقول لي ده ايه؟ قصب ولا الكوردا تنديني اللي انا مشاور عليه؟ كوردا. اللي انا مساور عليه ده وفوق ده مين يا اولاد؟ القصب. وده الكرده تنديني. يبقى الحتت واولاد المقفوله اللي فوق الشرفه دي اللي هي مين؟ القصب. يبقى دي يا اولاد مين؟ انتيريور قصب، سبتال قصب، واللي ورا مين يا اولاد؟ بوستيريور قصب. تاني ده اولاد اللي ماسك في الانتيريور بقى انتيريور قصب. مش باينين يا اولاد؟ شايفين القصب؟ باينه؟ الابيض ده. خلاص؟ واضحين يا اولاد؟ يبقى انا همسك لك القصب يا الكوردة تنديني يا مين اولاد البابيلاري ماسل. تعالوا هنا بقى اولاد انا عندي هنا اثنين واحده انتيريور واللي ورا تبقى مين اولاد؟ بص اوريكم انتيريور وبوستيريور. انتيريور وبوستيريور في انتيريور وبوستيريور في الليفت. انتيريور ومين اولاد؟ بوستيريور. ها انتيريور وبوستيريور مين دي اولاد؟ انتيريور وبوستيريور. انتيريور ومين يا شباب؟ بوستيريور. ها انتيريور وبوستيريور. انتيريور ومين اولاد؟ بوستيريور. واضحه كده يا اولاد؟ واحد يقول لي يا دكتور طب مش ده يا اولاد الرايت فنتركل؟ بصوا معايا الحته الناعمه بقى مين شاطر يقول لي الحته الناعمه اللي قبل؟ بصوا يا اولاد مش ده البلمونري ترانك اهو؟ وهنا هوريك انت هما الثلاثه الفالف بتاعنا الثلاثه ساينس. انا قلت البلمونري كام واحد بوستيريور؟ واحد واثنين انتيريور. العكس كده؟ الحته الناعمه دي انفانديبولا. انفانديبولا. وهتدخل على مين يا اولاد؟ على البلمونري فالف. شايفين الساينسز؟ ايوه تاني الحته دي اسمها انفانديبولم
واحد دخل لي على البلمونري فال اللي هو في كم ساينس ثلاثة واحد بوستيرير واثنين انتيرير. ده عندنا اولاد الحته الناعمه دي هتبقى ايه يا اولاد؟ الانفانديبولم. وده البالمونري فالف في كام يا اولاد؟ ساينس ثلاثه ساينسز، واحده بوستيرير واثنين انتير. شايفين يا اولاد الحته الناعمه تبقى انفانديبولم والفالف باين ولا مش باين؟ اظن واضح اهو بتاع الايه مين يا اولاد؟ البالمونري. كام واحد بوستيرير؟ واحد. شايفين يا اولاد الحته الناعمه تبقى مين؟ انفانديبولم. ومدخله مين يا اولاد؟ على البالمونري ترانك عن طريق الفالف اللي هو ايه فيه كام ساينس؟ ثلاثه، اللي هو زي الجبن قلت لك هيتنفخ كده. صح الناس اللي حضرت معايا؟ يبقى دي يا اولاد ثلاثه ساينس. كام بوستيريور؟ اولها بي يبقى واحد، والاورتك هيبقى ايه؟ واحد. شايفين يا اولاد الانفانديبولم؟ بس ان نعمل فرق قوي بين الترابيكيو كارني ودي، وده اولاد الثلاثه ساينس. شايفين الساينسز؟ شايفين الساينسز يا اولاد؟ شايفين الحته الناعمه؟ شايفين الساينسز والحته الناعمه؟ شايفين الساينسز والحته الناعمه؟ واحد يقول لي يا دكتور طيب بقى في الليفت بقى فيستيبيول. بص يا اولاد الفيستيبيول ومطلع الاورتيك فالف الثلاثه ساينسز بتاعته. انا حاطط الدبوس ده فين يا اولاد؟ في الفيستيبيول. شايفين الاورتيك فالف يا اولاد اللي شايفينه؟ في كام ساينس؟ ثلاثه، واحد انتيرير واثنين بوستيرير. اللي انا حاطط عليه ده الفيستيبيول. وشايفين الفالف يا اولاد الاورتيك؟ ها شايفين يا اولاد؟ ده الفيستيبيول والحته اللي طالع منها مين يا اولاد؟ الاورتيك فالف. في كام واحد انتيرير؟ واحد. وكام بوستيرير؟ اثنين. ها اولاد شايفين ده الفيستيبيول الحته الناعمه. الحته الناعمه ينفع اشاور على الخشنه دي وتقولوا لي دي فيستيبيول؟ لا ده ناعمه خالص. عندي يا اولاد عند الاورط اول ما يبدا الاستنج على طول. شايفين يا اولاد انا عندي كام ساينس هنا؟ ثلاثه. تقول لي ده الاورتك، ممكن اشاور لك عليه في الامتحان تقول لي اورتك فال. هقول لك في كام ساينس؟ تقول لي ثلاثه بين قوسين، واحد انتيرير واثنين بوستيرير. كمان يا اولاد نسيت اقول لكم، هنا بيسالك لو في اي فالف هيقول لك السيرفس اناتومي. لازم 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 هنجيب لك سيرفس اناتومي بتاع واحد من الفالفز الاربعه. لازم تحفظهم زي اسمه، وبيجوا في كل امتحان يا عملي يا نظري يا الاثنين. انا بقول اهو شايفين يا اولاد الحته الناعمه الفيستيبيول ومدخلها على الاورتيك فالف. شايفين يا اولاد؟ ها فيستيبيول ومدخله على ايه يا اولاد؟ الاورتيك فالف. شايفينها يا اولاد؟ شايفين الساينسز ثلاثه وده الفيستيبيول. الحته الناعمه دي حته الناعمه فين يا اولاد؟ عند بدايه الارتر على طول، سواء على الرايت او على الليفت. يبقى الحته الناعمه دي فيستيبيول ومدخله على الاورتك يا اولاد بال. بيتسال في الانترنال فيتشرز بتاعت الهارت، يمكن انا وريت حاجات كمان على الاكسترنال فيتشر دي، ان شاء الله ده اللي بيتسال، ده اللي يتذاكر ويبقى معروف. تعالوا معايا كده يا اولاد في العينه دي. طبعا شايفين يا اولاد الرايت اتريم هنا مهري، واخدين بالنا زي ما انت عارف ايه المقطع. انا اللي باين عندي هنا اولاد، بص انا محط ايديا كده، انا ماسك بين الليفت اتريم والرايت اتريم، يبقى ده سيبتم صح؟ آه. طب ايه اللي باينه يا دكتور نادر في السيبتم؟ هوريك هنا بقى الحاجه اللي باينه، الفوسا اوفاليس والمارجن بتاعتها. يعني انا هدخل كده اهو، شايفين هنا؟ دي الفوسا اوفاليس اهي، شايفينها؟ بص يا اولاد شايفين الفوسا اوفاليس واضحه جدا، شوف المارجن بتاعها. لازم اجيبها لك حاجه واضحه، مش هجيب لك حاجه بس انت تبقى، انا عايزك تتعود على كل حاجه يا اولاد مش على موديل وبس. شايفين الفوسا اوفاليس جميله جدا. أيوه. شايفين المارجن بتاعتها؟ ايوه اهي، اظن واضح. شايف احنا شايفين اهي واضحه، وفين في السيبتم خلاص. وده مين يا اولاد؟ المارجن بتاعتنا واضحه ولا لا؟ انا عايز كل يشوف ده الفوسا اوفاليس صح؟ وين وده اولاد المارجن؟ شايفين يا اولاد فوسه اهي بتلمع اهي، شايفينها معايا يا اولاد؟ طبعا انا لو دخلت كده في انو صمام كده يا اولاد ترايكازم، مش كده ترايكازم. طيب على العينه دي طبعا زي ما انت شايف العمليه مهريه خالص، بس عايز ايه يعني؟ انا لو مسكنا العينه دي ما اظن هي برضو واضحه، انت شفتها على الموديل هتبقى سهله جدا هنا بالنسبه لي. شايفين يا اولاد اللي انا عامله ده؟ الكورده تنديني هنا باينه ازاي؟ ماسكه في بابيلاري ماسل والكسب فوق اهو. شايفين يا اولاد؟ يا شباب اظن عمال الف حوالين نفسي عشان اوريكم، يبقى نسكت عشان نسمع وتعرف الامتحان بيجي ازاي. شايفين اولاد الكرده تنديني؟ ايوه. شاور لي عليه، حد شاور لي عليه فين؟ انا رافعها بالجفن. وادي بابيلاري ماسل، وده ايه يا اولاد؟ الكاسب. في ثاني اهو. شايفين الترابيكلي كارني حلوه ازاي هنا يا اولاد؟ شايفين الترابيكلي كارني؟ شايفين الترابيكلي كارني يا اولاد؟ شايفها ازاي؟ شايفين الترابيكلي كارني يا اولاد عامله خشونه ازاي في الاور؟ شايفين فين الترابيكلي كارني؟ فين الترابيكلي كارني؟ وده ايه اللي قدامك ده؟ لا انا احتفظ قصدك هذا، لان لا مالكش دعوه بده. ده الترابيك الكارني ده، مش كده؟ شايفين اولاد المصل؟ شايفين الماسكولار ريدجز؟ شايفين الترابيك الكارني يا اولاد؟ شايفينها؟ مالكش دعوه بالجفت، شايفين الترابيك الكارني؟ شوف عامله خشونه ازاي في الهول يا اولاد؟ ها؟ شايفين الترابيك الكارني؟ خشنه ازاي؟ واضحه ازاي؟
زي يا اولاد اللي شفتها في الموديل بالظبط ولا لا؟ مش دي ترابيكلو كارني يا اولاد؟ ها بصوا يا اولاد شايفينها خشنه ازاي؟ ها شايفين السيكنس بتاع الولدة؟ ايوه شايفين السيكنس بتاع الولدة؟ ايوه دي كاديفيريك عادية، يبقى مين الرايت ومين الليفت؟ ده الرايت ولا ده الرايت؟ لا اليمين الرايت هذا الرايت برافو عليك ده الرايت ولا ده الرايت يا اولاد؟ هذا السم ده الرايت ده مين يا اولاد؟ فين يا اولاد الاسمك من الثانية دي ولا دي؟ يبقى دي مين؟ الليفت طيب زمايلكم بيقولوا دي الليفت ينفع دي الليفت؟ لا دكتور هذا الرايت هذه الرايت لا لا هذا الليفت ودي الليفت هذا الرايت يا اخي شوف ولا شيء الرايت ليدي ليدي لا هذه لا لا دكتور هذه اسمك طيب تبقى الرايت لا الليفت طيب يبقى الليفت مش احنا قلنا الليفت اسمك بثلاث مرات لخبط لخبط معلش معلش ولا يهمك حصل خير شفت الترابيكلو كارني واضحه ازاي يا اولاد طيب سهله كده يا اولاد بصوا كده معايا شايفين السمك ده قد ايه شايفين السمك ده قد ايه مين الاسم داخل هنا طبعا انا بعدي ايه اللي انا معدي فيه ده يا اولاد سيبتر ايه اللي انا معدي فيه ده يا اولاد انتر فنتريكولار سيستم ده اللي معدي فيه من رايت للفنتريكل ده مين يا اولاد اللي فيه الدبوس ده انتر انا بريك في جميع العينات اول حاجه هسال على الانتيريور رابر اللي هي يا اولاد فيها بكتينيت ماسل تعرف الاوريجين او الفانكشن بتاعتها نمره 2 البوستيريور سموث بارت هسالك على الاوريجين بتاعها الامبريولوجيكال رايت الفوسا اوفاليز والاوريجين مش كده واللمبس او المارجن بتاعتها والاوريجين صح الاوبننج اللي بتفتح في الرايت اتريم تبقى تعد بقى 3 4 زي ما هنطلب منه خلاص كده مين شاطر يقول لي ازاي افرق بين الرايت فينتركل والليفت فينتركل في الامتحان طب انا متلخبط ادخل من الفيسل طب انا لقيت الفيسل طلعت السنج او طيب انا في انهو فينتركل ولا طلعت من البلمونري برافو عليكم طب انا عندي ماسلز خشنه كده اهو في الوول ومش ماسك فيها كردة تنديني طب لو عندي مصل ماسك فيها كردة تنديني تبقى مش كده وبعد كده كردة تنديني فوق يا اولاد التراي في ثلاثة انتيريور بوستيريور المايترال في اثنين انتيريور وبوستيريور واضح يا شباب ها الليفت اتريوم كله سموس ما عدا الودان بتاعته مش كده البوريك وجاي من الابزوربت زي ما انا قلت ليه البلمونري بارتس بتاع البلمونري فينز وفات فيها البلمونري فينز والميترال ايه اولاد العمل يسهل ولا صعب وبره في الاكسترنال فيتشر لما انا اجيب لك اي فيسل واخد بال حضرتك وهسالك سبيرو فينا كافا فاتحه فين التريبيوتورز بتاعتها زي ما هتاخده بقى او هسالك الايبكس مكانها فين الايبكس السيرفس اناتوم فين الشامبر اللي عاملاها ليفت فينتريكل مش كده هنسالك على البتاع الانتيريور انترافيتريكولار جروف لازم بيجي يا البوستيريور الانتير وايه اللي ماشي فيه اظن كلام سهل كوروناري سالكاس او الاترو فينتريكولار سالكاس اللي ماشي فيه كوروناريز اللي هو الرايت والليفت ده اما تاخد يعني ايه تعملوه كلام العملي بتاعنا سهل واضح جدا وبرده انا بقول لك مش هجيب لك حاجه الا اذا كانت واضحه لو الفوسا اوفاليس مش واضحه الا في الموديل هجيبها لك في الموديل لو هنجيبها فاهمني ازاي يا اولاد؟ يعني مش هجيب لك حاجه لازم تكون واضحه عشان فيهاش لبس وما لخبطكش، لازم اجيب لك حاجه سهله وتبقى انت شايفها وواضحه وعارفها. دكتور انت قلت في الفالفز مطلوب السيرفس اناتومي ايوه اللي هم بالنسبه للتشست نفسه يا اولاد بقى المفروض حد كان خد ما علينا، طب انا هقول لكم عليهم برضه عشان تبقوا عارفين، بصوا يا اولاد تحفظهم زي اسمكم، لازم هجيبهم لكم في العملي وفي النظري. السيرفس اناتومي احفظهم بقى بطريقه سهله. احفظهم بطريقه سهله زي ما انا هقولهم لك كده وتكتبوهم. السيرفس اناتومي احنا عندنا اربعة فالف بالمونري اورتيك مايترال ترايكازمت صح؟ صح طيب واحد يقول له دكتور عايز ارسمهم على صدر عيان عايز ارسم صدر واحد سليم هرسمهم عليه ازاي تحدد كورليت بين الفالف والسيرفس يعني انت تقول له دكتور ده مكان الفالف في الحته دي ازاي بقى؟ بص بقى احفظ الكلمه دي مني دي اسهل طريقه وانا بحفظهم بيها عشان ما انساهمش اكتب بام تي بام لوحدهم وتي بام لوحدهم وتي بام وتي بام يعني بي اي ام انا عمال اتكلم وهم قاعدين يحكوا ورا مش هيعجبكم الشرح امشي انا بقول ماسك نفسي لغايه دلوقتي وعمال اوجع في قلبي ومفيش فايده بقول بام تي بام وتي طب ليه يا دكتور فصلتهم هقول له بعد اذنك معلش كده اهو احنا عندنا العظمه هنا يا اولاد اسمها ايه استيرن البام احفظهم زي اسمك ورا الليفت بوردر بتاعه الاسترنا يعني الاسترنا يا اولاد اللي هي كده
ده الليفت بوردر. يبقى التلاتة دول البالمونري والأورتك والمايترال ورا الليفت بوردر بتاعت الاسترن. ورا الليفت بوردر انا هعتبر دي اولاد الاسترنم، كل دي الاسترن، ده الرايت بوردر ودي من اولاد الليفت. يبقى ورا الليفت بوردر. ويا دكتور والتي اقول له ورا السنتر بتاع الاسترن. اظن كده سهله لسه. بام يعني في دكاتره بييجوا يقولوا له قول لي البتاع دي عشان احنا بننساها. بام تي بالمونري اورتك ها مايترال دول ورا الليفت بوردر ولا الرايت بوردر؟ الليفت بوردر. طب امال الترايكاس بدورا مين اولاد السنتر؟ نص السنتر كده. حلو قوي. طب يا دكتور اوبوزيت ايه قصاد ايه قصاد ايه؟ انت هتكتب كده في الامتحان لما يجي لك قبل ما تشوف الفالف اللي عندك، تكتب لي كده بي اي ام تي وتفصل عن ده عن ده شويه، يبقى بام تي صح؟ مظبوط. اكتب بقى كده 3 3 سبيس 4 4 سبيس، واعرفك ان ايه 3 3 سبيس. يبقى بام بي اي ام تي 3 3 سبيس 4 4 سبيس. لو قلت لك البالمونري هتقول لي ورا الليفت بوردر اوف سيرنم اوبوزيت السيرد كوستال كارتلج. سهل. طب يا دكتور الاورتك ورا الليفت بوردر وسترنم بس اوبوزيت الانتر كوستال سبيس، السبيس اللي بين الثالث واربعه. ام اوبوزيت الفورس كوستال كارتليج الريب الرابعه يعني. ايوه خلاص. التراي كاسبد ورا السنتر بس اوبوزيت السبيس اللي بين اربعه وخمسه، اربعه سبيس. يبقى اظن كده سهله. في الامتحان انا عايزك تحفظ الكلمتين كده، اكتب بام تي واكتب 3 3 سبيس 4 4 سبيس. طيب تعال نشوف اي واحد انا هجيب لك بلخبطه. خلاص بام تي هنمسك المايترا اول حاجه ورا الليفت بوردر بتاع الاسترنم ورا ولا السنتر بتاعها؟ برافو عليكم. قصاد كام بقى؟ كارتلج. قول لي استنى دكتور، بام تي 3 3 سبيس 4 4 سبيس هو رقم 3 يبقى 4 4 كوستال كارتلج او الفورس ريب يعني الكارتلج بتاعت الفورس ريب. لو قلت ترايكاسبت تقول لي استنى الدكتور ده دي لوحدها ورا السنتر قصاد كام؟ 3 3 سبيس 4 4 سبيس. اظن مش هتلاقي اسم كده واضح من كده. اوبس قصادها يعني مش انا الليفت بوردر هنا؟ ايه اللي قصاد مين؟ ما انا عايز علامه. تمام بقى دي اللي كل دي الليفت بوردر مظبوط. قصاد الضلع الثالث قصاد السبيس اللي من الثالث واربعه في مكانها ورا الليفت بوردر بس قصاد الضلع الثالث يعني خد ورا الليفت بوردر قصاد السبيس الثالث ورا الليفت بوردر قصاد الايه الريب رقم اربعه ورا السنتر بتاع الاسترنم بس قصاد السبيس رقم اربعه. تحفظوهم زي اسمكم. هقول لهم تاني بام تي بام تي البام ورا الليفت بوردر والتي ورا السنتر. مين يقول لي بقى الثلاث ثلاثه سبيس اربعه سبيس؟ وهفكرك وهتيجي في الامتحان واللي يغلط فيها هزعل منه الصراحه عشان انا يعني اكتب كده يعني انا عشان بنسى اروح كاتب. اول ما الاقي عايز سيرف سنت مع الفالف قبل ما تفكر هو مين قبل ما تقراه اكتب دكتور نادر قال لنا اكتبه بام تحت بعض وتي واكتب 3 3 سبيس 4 4 سبيس وابدا بقى اشوف. طلعت رايكاسبد اهلا وسهلا، طلعت بالمونري اهلا وسهلا. تفهم مش تحفظ. اكتب لي الكلمتين دول ودور على مكانه. اظن كده سهل. ولازم يجي لكم السيرفيس اناتو نظري وعملي. فهمتوني يا اولاد انا قلت ايه؟ أيوة. عايز واحد يقولها لي الكلمتين دول. ايوه عندي اربع فالفز اليسار كان بالمونري اورتك مترو ترايكاسبد نفس الترتيب بام تي ناخذها بام لوحدهم. بام ورا ايه؟ على الليفت بوردر اوف الاسترنم. والتي فين يا حاتم؟ في النص اللي بين النص ورا السنتر. ورا السنتر. مين يقول لي بقى قصاد السبيسز رقم كام او الريبس والسبيسز رقم كام؟ مين يقولهم لي بقى بالترتيب؟ ثلاثة ثلاثة سبيس أربعة أربعة سبيس. حد يغلط فيهم؟ أظن كده سهل. ده لازم هيجي لك في النظري وفي العام في الموديفايد اي سي في الشورت اي سي في أي حاجة تجي لك. أظن كده سهل. العمل بتاعنا يا أولاد سهل، أنا عمال أعيد وأزيد فيه وبنوري الكل. الناس اللي هنا كلها واضح الامور. عرفتوا هتسالوا ازاي يا اولاد في الامتحان؟ يعني مش معقوله هجيب لك السبتة متغلط فيه، اجيب لك فصه اوفاليس ولا بكتينيت مصل، وعرفنا ازاي نفرق بين ترابيكلو كارنيا يا اولاد والبابيلاري مصل. لازم الكلام ده نبقى عارفينه. فاهمين يا اولاد؟ ها طيب انا عايز بس اخد لكم